هن قسم دا خدا جو مان ڪوڙ ٿو ڳالهايان. يار غيرت جا جنازا نڪري ويا. ڪنهن کي واعظ ڪيون، ڪاٿي ماتم ڪيان، ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. ارجمن چئي ٿو جهڙو ڪي وڙائي چڙهو لائيٽ آهي ئي ڪا. اچي وئي ته پوء ڪوئي وانگر ٽنگيو پيو هوندو. هل دادا. وڙي وا يوسف. جنهن ٻچڙي جي سنت هو هلائون، نالو به ڀلو عباس علي. ۽ جاوري ته تو هر به ڊزائين تي ڪندا آهن. خلقت آئي آهي. الله اڄ جاورن ٿڪ ئي لاهي ڇڏي. خدا جو قسم هي ٻچا رب ڏنا اٿو. منهنجي مولا علي جي گهر جڏهن امام حسن پاڪ ڄائو، ڏاڏيان چئو علي علي آ. زور سان چئو. مولا جا مريد ڏاڏيان چئو علي علي آ. حضور فرمايو مولا علي کي نالو ڇا رکي؟ چي نالو رکيو آ حرب، حرب معنيٰ جنگجو، لڙاڪو، بهادر، شجاع، ميدان تي لهڻ وارو. حضور فرمايو علي منهنجي نياڻيء جي اولاد آ، سائڻ جا ٻچڙا، مان به نالو رکان. منهنجي مولا علي جا جملا ٻڌا. چي يا علي واهلڪ هي منهنجو گهر ناهي، هي گهر ئي منهنجي محمد جو آهي. مولا علي جا مريد ڏاڏيان جو سبحان. حضور فرمايو علي هي حرب ناهي هي حسن آ. جيسين مون کي قبول آ. وري منهنجو مولا حسين ڄائو. حضور پاڻ آيا. هن ٻچي جو نالو يا رسول الله حرب. فرمايو حرب ناهي هي حسين آ. وري جڏهن منهنجو مولا علي پاڻ ڄائو، ڄائو ڪاٿي؟ ڪعبي ۾. سبحان الله چئو ته مان ملن کي رندو هڻان. علي ته علي آ نه. امڙ نالو رکيو، ابي نالو رکيو علي، امان نالو رکيو حيدر. هڪڙي ڏينهن منهنجو مولا علي مسجد ۾ اعرابي آ، هيٺيون چادر به ڪونهي، حضور سائين جن اچي بيٺا، پاڻ فرمايو، قم يا بترا، قم يا بترا، قم يا بترا. منهنجو مولا علي اٿيو، محبوبن ڪريمن جا هٿڙا چمي، چي يا رسول الله نالو ابي به رکيو، نالو امان به رکيو، جيڪو توهان نالو رکيو، قيامت تائين علي کي پيارو نالو اهو ئي آهي. علي علي آ. استغفر الله دعا ڪر ته هل گهوٽ جو پي ڏاڍا ٿو گهري ائين نه الله اڪبر شابس سڀ گهرايو ٿا ٿئي ڏاڍيان نٿا جو سبحان الله بلند آواز سان مولا علي جا مريد ڏاڍيان نالو ڀلو رکو. اسان جو مولا چانڊيو صاحب هو، ان وٽ هڪڙو همراهه آيو، چيس پٽ ڄائو آ ستن مهينن ۾، ڄمڻ ته نون ۾ کپي پر ڇوري تڪڙ ڪئي آ.